بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی حبیبہ الکریم اما بعد۔ جامع ملفوظات حضرت خلیفہ محمود فقیر نظامانی رحمت اللہ تعالیٰ علیہ نقل بیان کرے تو حضرت پیر سائیں روزے دھنی رضی اللہ تعالیٰ عنہ جن ایک بھیڑو لاڑ جے سفر دوران کڑے جی دہ میں تشریف فرما تھیا تے پان مہربانی فرمائے مجھے دعوت تے مجھے گھر بے زیارت کرانے جے لائے مہربانی فرمایاں تو اتے انہیں دعوت میں مجھے گھر زیارت جے لائے آس پاس جوں عورتوں مرید یانیوں فقیر یانیوں اوہے جام اچھی کرے گڑ تھیوں تو حضرت پیسیں روزے دھنی رضی اللہ عنہ جن جے ساموں مو انہن فقیر یانیوں کے چیو تو حضرت پیسیں جن فرمائن تھا تو جے کو بے دسیل ذکر اساں جو پابندی اساں کندو رہندو قیامت جے ڈیں ان جے ایمان جو ذمہ اساں جے متھا ہے۔ یہ گال بدھن سان حضرت پیر سائیں جن بھی وری یہ گال بار بار ٹرن بھیرن تائیں پہنجی زبان مبارک اساں ورائے کرے فرمائی تے جے کو بھی اساں جو دسیل ذکر پہنجی پابندی اساں جے کو ہمیشہ کندو رہندو ان جے ایمان جو ذمہ قیامت جے ڈیں اساں جے متھا ہے ऐं जेको इहो ॾसियल ज़िक्र न कंदो पाण फ़रमायूं त उहो असांजो मुरीद ई न आहे। शल रब करीम असांखे ज़िक्र जी पाबंदी नसीब फ़रमाए उन जूं बरकतूं नसीब फ़रमाए। आमीन।